توماس إديسون إتي بلحتنيا حسان. Modern scientific theories confounded him, yet his inventions revolutionized life in the 20th century. The entire world hailed him as the great benefactor. His name is Thomas Alva Edison, and this is his biography. إزي بزعبا حدا هبوب أمريكا ومهازي وي فتاري ززنتو تاريخي أمريكا وين كم تأمرت مهزون سنعان جيرهم يقصروا أبز عالم ترايم كابز حلفو بزحات نسو سمو وترو الذكر نتاز تركب عالم كبره زخاله نهيوت كابز تولد الله محيشو زقدفا سب نبره مجمري يقن اوانو اقامشت عسرت حدا لكاتيت شعن شومنت ميتن 44 ايو زنبره اب كتما ميلان جزات اوهايو اب حانتي كاب كاي حطوب سسرحت كذا حدا ابو اب حانتي كرسي كوفيدو اب حيال ጭንቀት ሰጢሙ ናብ ፈጣሪኡ ጸሎቱ የብጽሕ እትምንታይሲ በዓልቲ ቤቱ መበል ሻብዓይ ውላዶም ንምርካብ ኣብ ናይ ሕርሲ ስቃይ ስለ እትርከብ ቅድሚኡ ዝነበረ ውላዶም ብሞት ስለ ዝተወስዳ ጭንቀቱ ክዛይድ ገበረው ይኹን እምበር ፈጣሪ እውን ኣየሕፍሮን ጸሎቱ ብምስማዕ ወዲ ምስ ሙሉእ ጥዕንኡ ኣበርከተሎም መናባብሮ ስድራ ቤት ኤዲሰን ርኹባት ዘብል እኳ እንተዘይኮነ ከብዶምን ከብዲ ደቆምን ንምዕንጋል ግን ዝጽገሙ ይነበሩን ደቂ ኤዲሰን ምእዙዛት ደስ በሃልትን ቆልዕ ብምባል ጎረባብቲ ይገልጽዎም ነበሩ ብዘይካ ቶም እቲ ጠንቃም ቆልዓ ብምባል ንነገራት ካብ ዓቐን ንላዕሊ ትኹረት ዝህብ እናበሉ ይገልጽዎ ሓደ እዋን ወዲ 5 ዓመት ከሎ ምናልባቱን ፈለማይ ፈተነኡ ዝኾነ ፈተነ ኣካየደ ልክዕ ከምተን እንቃቆሖ ሓቂፈን ክጨጨሓ ዝረኣየን ደረውህ ንሱ ናብ እንቃቆሖ ተቐሚጡ ሓቂፍዎ ብምውዓል ንምጭጨሑ ፈተነ ገበረ ይኹን እምበር ክሳኸዓሉ ይከኣለን ንደርሆ እምበር ንሰብ ዝተዋህበ ትዕድልቲ ስለ ዘይነበረ ቤተሰቡ ናብ ፖርት ሁራን ሚሽጋን ምስ ተዛወሩ እቲ ብልሓተኛ ቆልዓ ትምህርቲ ጀመረ ይኹን እምበር ቁሩብ ከይጸንሐ መምሃራኑ ከማሩሩ እዮም ጀሚሮም ብዘይካ ሕቶ ምሕታት ካልእ ኣይፈልጥን ብምባል ከዓ ይገልጽዎ ነበሩ በዚታ ዝተማረረ ታዲኡ ግደፍዎ ባዕለይ ክሞርየ ብምባል ንውላዳ ባዕላ ቀለም ከተቕጽሮ ጀመረት በዚ ድማ ናይ ኤዲሰን ናይ ስሩዕ ትምህርቲ ታሪኽ ካብ 3 ወርሒ ዝሓልፍ ዕምሪ የብሉን ኣዲኡ እተምህሮ ካብ መንባብ መጽሓፍን መሰረታዊ ናይ ስነ ሕሳብ ክእለታት ካብ ምፍላጥን ዝዘለለ ይነበረን ግን ኩሉ ግዜ ንኽንብብ ተበራታትዖ ነበረት ዝያዳ ብዘንበበ ግን ንነገራት ዝህቦም ትኹረት ዝያዳ እናሓየለ ከደ እዋኑ ዓቢ መንገዲ ባቡር ኣሜሪካ ሙሉእ እታ ሃገር ንምኽላል ዝጀመረሉ ጊዜ እዩ ነይሩ ቶማስ ኤዲሰን ከዓ 12 ዓመት ዝመልኣሉ ጊዜ ኣብዚ ጊዜ ቶማስ ኤዲሰን እንታይ ነቲ ዝዓለም ንምፍላጥ ድሌት ዝሓደሮ ዘመን እውን ነበረ እዚ ድሌቱ ክውን ንምግባር ኣብ ንግዲ ክዋፈርን ናይ ገዛእ ርእሱ ቢዝነስ ክጅምርን ከም ዘለዎ ወሰነ ምሕታዝ ዘይፈርሕ ቶማስ ነታ ሓላፊ መንገዲ ባቡር ስራሕ ንኽህቦ ሓተቶሞ እቲ ሓላፊ እውን ኣይነጸጎን ካብ ፖርት ሃሩን ናብ ዲትሮይት ኣብ ትጓዓዝ ባቡር መዓልታዊ ክረሜላን ጋዜጣን ንኽሸይጥ ፈቐደሉ ድሕሪ ቁሩብ መዓልቲ እውን ነቲ ተቋጻጻሪ ባቡር ኣብ ኩርናዓታ ባቡር እትርከብ ክፍሊ ንኽህቡ ሓተቶ ንሱ እውን ፈቐደሉ ኣብዛ ክፍሊ ከዓ
ናይ ኬሚካል ላቦራቶሪ መስረተ ሁንጢ ድሌታቱ ግን ኣብ ኬሚስትሪ ጥራይ ዝሕፀር ኣይነበረን ድሕሪ 2 ዓመታት ማለት ወዲ 14 ዓመት ምስ ኮነ ንፋልማይ ግዜ ኣብ ዝኾነ ይኹን ቦታ ዘይተጀመረ ኣብ ውሽጢ ባቡር ናይ ጋዜጣ ሕትመት ጀመረ ነዛ ሰሙናዊ ትሕተም ጋዜጣ ድማ ኤዲሰን ኢሉ ብስሙ ሰየማ እዛ ጋዜጣ በዓልቲ ሓደ ገጽ ኮይና ኣብ ኤ4 ወረቐት ትሕተም ነበረት ኣብ ሓፈሻዊ ሓበሬታ ከባባውን ዓለም ለኻውን ዜናታት ፍልስፍና ምኽንያታውነት ፍትሕን እተተኩር ዝነበረት ጋዜጣ ሽማና ተፈልጠ ዝናኣና ተሰምዐ ሽም ኤዲሰን እውን ዝያዳ እናተቆልዐ ኸደ ወዲ ሰብ ካብ ሽግር ኣይምልጥን ከም ዝበሃል ኤዲሰን እውን ህይወት ንዓተፈተን ትብለሉ ጊዜ ኣኸለ ኣብ ጫፍ ዓወት ኣብ ዝበፅሓሉ ዝመስል ወቕቲ ድማ ክልተ ጸገማት ኣጋጠምዎ ቀዳማይ ብውስን መልክዑ ናይ ምስማዕ ሽግር ኣጋጠሞ እቲ ብልሓተኛ ቆልዓ ኤዲሰን በዚ ዝገጠሞ ሽግር ዝዕገት ኣይነበረን ብኣንጻሩ ብዝበለጸ ሓይሉ ከም ዝሰርሕ ደኣ ኾነ ናይ ምስማዕ ጸገመይ ኣንባቢ ንኽኸውን ሓጊዝኒ እዩ ዋኒነይ ኮነ መዋዕለይ ህዝባዊ ላብሬሪ ዲትሮይድ እዩ ነይሩ ኣነ ዝተወሰነ መጽሓፍቲ ኣይንብብን ኣብ ውስናት ዓይነታት ኣይሕፀርን ነየነይተን መጽሓፍ ከም ዘንብብ ፈለይ ኣይመርፅን ሙሉእ ኣብቲ ላብሬሪ ዝርከቡ ደኣ እምበር ይብል ነበረ ነቲ እዋን ኣሰራርሓ ቴሌግራፍ ከመይ ምዃኑ መርሚሩ ንኽፈልጥን ንኽርዳእን እውን ተጠቂሙሉ እዩ ካልኣይ ሓደ መዓልቲ ኣብቲ ናይ ኬሚካል ላቦራቶሪኡ ዝርከብ ብልቃጥ ይስበር ሕማቕ ዕድል ኮይኑ እዚ ብልቃጥ ዝሓዞ ኬሚካል ተባርዓይ ብምዃኑ ኣብ ሓደ ክፋል እታ ባቡር ሓዊ ንኽለዓል ምኽንያት ይኸውን በዚ ዝተቖጥዐ ተቋጻጻሪ እታ ባቡር ምስ ሙሉእ ኣቑሑቱ ካብታ ባቡር ክስጎብ ገብረ ወዲ 16 ዓመት ናይ ከረሜላን ሕትመትን በዓል ሞያ ቶማስ ኤዲሰን በቲ ዘጋጠመ ሓደጋ ምኽንያት ስራሕ ኣልቦ ንኽኸውን ተገደደ ከምቲ እቶም ለባማት ሞያ እንተሒዝካ ስራሕ ኣይሰኣንን ዝብልዎ ነቲ ኣብ ቤት ንባብ ዘማዕበሎ ናይ ቴሌግራፍ ፍልጠቱ መሰረት ብምግባር ኣብ 1867 ናይ ቴሌግራፍ ኦፕሬተር ስራሕ ክጅምር ከኣለ ንተኸታተልቲ 4 ዓመታት ኣብ መላእቲ ሃገር ብምዝውዋር ብሞያ ቴሌግራፍ ኦፕሬተር ወይ እውን ቴሌግራፍ ቲከር ብምዃን ክሰርሕ ከኣለ ህርኩትን ፈጣንን ክኢላ ቴሌግራፍ ቴከር ንምዃኑ እውን በቕዐ ይኹን እምበር ነታ ማሽን ዘይምምዕባሉ ብፍላይ ድማ ባዕላ ፊደላት እትእርም ማሽን ብዘይምስርሑ ሕጉስ ኣይነበረን ኩሉ ጊዜ ነቲ ዘሰብሃሎ ሽግር መፍትሒ ዘይምርካቡ የጨንቆ ነበረ እንተኾነ ግን ጭንቀቱ ጠንኪሩ ካብ ምስራሕ ኣይኣገደን ድሕሪ ክንደይ ፃዕሪ ፈላማይ ዓብ ምህዝኡ ዩኒቨርሳል ስቶክ ቲከር ክሰርሕ ከኣለ ነዚ ምህዞ መሰረት ብምግባር ናይቲ ምህዞ ዓብዪ ናይ መጻኢ ኣገዳስነት ዝረኣየ ዌስተርን ዩኒየን ነታ ምህዞ ዋንነቱ ንምግባር $40,000 ከፈሎ እዚ ገንዘብ ድሕሪ ምቕባሉ ከም ማንም ሰብ ምስ ኣዕሩኽተይ ክዘናግዓሉ ወይ እውን ናብ ካልእ ቦታ ክዕውለሉ እንከይበለ ሕልምታቱ ንምስኻዕ ኣብ ኒው ጀርሲ ኣብ እትርከብ ንእሽተይ ከተማ ማኒሎ ፓርክ ዝተባህለ ዓብ ላቦራቶሪ ሓነፀ በዓልቲ ቤቱ ሜሪ ስቲልወል ኤዲሰን እውን ኣብዚ ቦታ ስርሑ ምስኡ ክትነብር ገበረ ኣብ ላቦራቶሪኡ ንነብሱ ከም ላዕለዋይ ተቆጻጻሪ ጥራይ ብምግባር ብዝበለጹ ሰብ ሞያን ኣቑሑትን ክምልኡ ገበረ ድሕሪ ዝተወሰነ ግዜ ከምዚ ክብል ንህዝቢ ዓለም ኣፍለጠ ነፍሲ ወከፍ ወርሒ ንእስ ዝበለ ኣብ 6 ወርሕ ከዓ ዓበይቲ መዞታት
يمهزن سرحنا اللخون بيل ناي تلغراف حسابو خسرحن كلو أنا ون نمسرح تليفون فتينا نيرا يوخن امبر نصور دمسي كسمعني كعلن سلازي نتسأقم نمفتاح استفالالي من محياشات نمقفار فتينا زقبركم محياشات مالت مهزو كاربون ترانسميتر كا اتسأقم نمفتاح أخي ليو حدا معالتي إديسون repeating telegraph مالتون تلغراف بملأختي دوتن داشن زوكل ماشن إنا تتكأمن كله حدا حساب مسئلو زتوسنة ممحيش انت غير كالا زبل كايا ويدوما سزارب كايو قدقم تقليا زبل نزن مقبار حلاف ماشن زقنا كروس موديل نخسرح حلاف النتوحبو كروزون بتقلالا $10 وصائي موديلتا خسرح استحسبت ماشن سرحة ازي تاريخاو مهزو نمرأي سرحتنياتات إديسون تأكبو كلهم بزبها الدرجاكن انتاي كم تسرح اي تردقو من نبره نزل سرد إديسون نتوم تأكيبهم زنبرو سرحتنياتاتو كم زبلوم 15 شغارا اسكوميسا نتحز إذا ماشن استزاربكو مليسا خدق مليا دحر مبالو نابتا ماشن تزقعو كم زبله ميري نيشيري مالاتا حبرز أقراون صعدايو لكع كم برد نابتو قدم بوتاتاتون مساحيزاتا تقيد دحر الصوت سنة جيزي إتا ماشن كم زغط بالملست ميري نيشيري مالاتا حبرز أقراون صعدايو لكع كم برد نابتو قدم بوتاتاتون مساحيزاتا تقيد زحسبو حساب ملو بملو تساقعلو اسكميسا زتحزو 15 شغراون تعوته بزت راح يبقعن ناي مجمريا تزاراويت ماشن زسرحه نمقان اون بقعه اذا تزاراويت ماشن فونوغراف كبل اون سيما شمنايتي ابتي جيزيتي ود 31 عمت زخونه إديسون أب كل بوتاتات كجاوح جمرة فلوتات ني عدمنا سباتون نادوهم كجلسلو جمرو ميزناور ألبرت سبلدين سيبل سيندرسون إيغان كابتومان ناقوتهم زجلسو يركبوهم بزت راح يبكعن بزعباتا سرحة ماشن مبرهن مهاب أو وايت هاوس ببريزيدنت هايس صاوعيت كربلو منلو باركون ناي اندستري بوتا كتكون بقعت اتن عبيتي يأمورتات نايت زمن اتن ناي مهزن سنعان تعدلتي زنبر النفسات نايتي جيزي دما اتوكور انن مأكبي انن بيت مرمر إديسون كونه فونوغراف دحر مسرحو بزي أخلاني كعرفن كيبدا إديسون تقرطو بزحاتنا بسرحلو زنبر عودي إلكتريك لايت كزنبل جمرة نقت سرحو سراح فلما انتاينتو مصنعة قبر كم زبهال استفالاليو مصنعة قبرة أمود داتاون كم زقبل أم دمدم تابسحة كقداماي حدا أقحوت مقوت انتهيب كايوم مبرهتي يشبو كالا أي إذا ما أقحو أبادو وي أي راب زي بلو مقوت انتهيب كايوم ننوح كيزي يسأل حيام نزي مسرت بمقبار أفابريكو نزركبو تحقاقستو نمبراتي زخون برشقو كسرحو عزازة نعيني زيت القواداء كي تقرارس برهان كهب زغئل منش برهان نمسراح كأتر مسليتي أب لاباراتوريو بمخان كمرامرن كسعرن جمرة أب كبابيو كرخبوم زغئل نقرات كم حاسين قربت عنجيتي كساب جحم خيترفه كوتاس كلهم برهان كفترو يخوليهم زولهم نقرات كفتنهم جمرة انتو قنا فتنقو كسمرو ليك عدن إديسون كن بزي تسفا زقورس عين برن نتقالو اوت فشل زموسلهم فتنتات نسو كم حدا درجة نعبيت جيري وصدو نبره
كمز بمبال لما عنتي حدا خسرح زي كل نجر فريدنا لنا إذا خا حدا بيتي حدا وان نايتو تفتلي ناب ممو ماشن آتوه كابز ماشن كا كاتين صوري كاربون فتلي وزا إذا أقحى مس إلكتريك جمد أتا حيزو إلكتريك كورين تحبو إذا خا اتزدل يوم مبرهتي كركباخ ألو نزي تاريخاو معالتي نمسكار سراحتنياتات إديسون تأكبو انتو خنقن اتبرهان نخندي زاكل كسأنح يخئل زبل عبج انكت كونم حادة ساعات 10 ساعات 10 ساعات كي تفق كبر كاده بزونا يكوارسن نخدت معالتن كدت ليتن بتخطاطالي كبر كاده اتندليو ازيو بلا إديسون نعدم كا مهزو نختريلو سورو نختمسكرلو عدما عبدالرو حدش عمد شحن شمون تميتن 79 بزحات أبصاوعيتو ترخيبهم سرحو رأيدو بزرأيو نجر بمجرام غازيتاتات تأمراتاو سراح مبل 19 كفل زمن بمبال قلصو إديسون مبرهاتي إلكتريك بممحاز ود سب جرمالي تقنطيطو نسلام كسعرا قاله مبراه منلو بارك عبدالرو حدش عمد شحن شمون تميتن 79 نإديسون مجمريا ناي تنوح لوطي تراي نيرو أب حصير غيزي نختما نيويورك بملأ كم زبرها أفلته حسابو كون مقبار كا كأتر مسليتي كسرح جمره دحري كبابا حدا عمد أب هيوتي تزبل سخستت زبلو قلص حساب تردأني يبل مبرهتن ختبره ساعات ويون باور يدلي كايو إذن مقبار كا أبرل ستريت تحتواي مانهاتان نيويورك سيتي أب تاريخ حبورات منقصات أمريكا لاي مجمريا ممنشوا حيدي مسرته إذي ممنشوا حيدي بمومق خسل زجمر كوينو اتخسل حفا يفتر اتحفا كأسعاد إذا ساعات نت جنريترات كمزك أساس يقبرمو اتهم جنريترات كأ إلكتريكسيتي يبونا مالتيو إذي إلكتريك مبرهتي نخبر يكبر إديسون نعلم برهان دحر مهابو أب كدتا عمتو نهيوتو زسألمت كستا قاتمه بعالت بيتو ميري إديسون بموت كابزا عالم تفليتو عالم كتبر سخالة توماس إديسون ناتو هيوتكن نابدل هامن تغيرت نشمون تعمتات حقوس هيوت زحلف الله منلو بارك كديفو دما ناب كالي هيوت تسدده منلو بارك اجاء صموا قناه دحري كلتا عمت موت بعالت بيتو فنجح مسنجلي زبلا قال مهازي زقنت نينا ميلر سبالت غورزو اب جلينمون ويست اورنج نيو جيرسي تلاليه اب شحن 886 ود 39 عمت إديسون داغماي فقر رخيبو هيوتو بحدار مسنينا ميلر أتأساسره اب جلينمون دما حدش لاباراتورا هنسه بزعبا مرعو مسنينا ميلر زنبرا خناتات كم زقبل يذكرو سلا مورس كود انتاينتن كمي كم سرحن مس نجر قوا مبزحتو بتليغرافينا نعلل زنبرنا كنا نراخب كلناون كام نزراربون لعلي أبا داونا صحافنا بمورس كود نرادادو يبزح نخت مرعاوني مسحاتت كواون نايوان تاو مرسا بتليغراف إياز نجرتني أب تحدش لاباراتوري بيت صحفت استوديو لابريرن مدك أسخفلن نخلوو أون جبره أما عالتي كابر بعته ويحمش ساعات نلعلي أيدك سن سبات زي مدكاس حمامي يبلو انت خوناجن كبهال زلوو مدكاس كيزي مكسال تنك بكرات سراح
ገይሮም እዮም ክሓስብዎ ዘለዎም ይብል ኤዲሰን። መብዛሕትኡ ጊዜኡ ዋላ እኳ ብስራሕ እንተሕለፎ ንደቁ ዝኸውን ጊዜ እውን ኣይስእንን ነበረ። ንምዝንጋዕ ይኹን ንትምህርቲ ካብኡ ርሒቖም ናብ ካልእ ቦታ ብዝኸድሉ ጊዜ ጥዑማት ደብዳቤታት ይጽሕፈሎም ነበረ። ፎኖግራፍ ንእዝኒ ከም ዘድሊ ንዓይኑ እውን ጽቡቕ ነገር የድልያ እዩ ብምባል ንናይ ደቁ ባምቡላታት ባዕሉ ይሰርሓሎምን የማላኽዓሎምን ነበረ። ሓደ መዓልቲ ኣብ መዋዓውዒ ብዛዕባ ሓድሽ ምእዞ ካሜራ ብጆርጅ ኢስትማን ዝተባህለ ሰብ ዝማዕበለት ርኽበት ረአየ። ብዘይ ጆርጅ ኢስትማን ኣብ ታሪኽ ተንቀሳቐሲ ፊልም እንታይ ውፅኢት ከም ዝህልው ኣይፈልጥን እየ ይብል ኤዲሰን። ነታ ካሜራ እውን ከም ማሓይሻ ፈተነ። ተንቀሳቐሲ ምስሊ ምእንቲ ክትርኢ ነቲ መጉልሒ ክትርእዮ ኣለካ። ስትድዮና ልክዕ ከምቲ ያብኡ ዝረኣናዮ ስእልታት ኣዝዩ ዘደንቕ እዩ ነይሩ። እዚ ህንፃ እዚ ክስራሕ ከሎ ኣዝዩ ሕማቕ ዝመስል እዩ ነይሩ። መሳርሕተይ ግን ድሕሪ ብዙሕ ፃዕሪ እዚ ሎሚ ዘለዎ ክመስል ክኢሉ ጸላም ማርያ ኢልና እውን ሰሚናዮ ድማ ይብል። ኣብቲ እዋንቲ ዝነበረ ናይ ሲኔማ ኣገባብ ተንቀሳቓሲ ስእሊ ዳ ይርኢ እምበር ድምፂ ይስማዕ ኣይነበረን። ነዘይ ኣብነት ዝኸውን ከም ናይ በዓል ቻርልስ ቻፕሊን ዝኣመሰሉ ኮሜዲታትን ስራሓትን እዮም። ኤዲሰን ነዚ ክቕየራ ኽኢሉ እዩ። ንሱ ከምዚ ብምባል ነቲ ናይ ሽዑ ኩነታት ይገልጾ። ዕላማይ ተዛራቢ ምስሊ ማለት እቲ ምስሊ እንዳረኣኸዮ ዘረባውን ክሰምዕ ዝኽእል ሜላ ምፍጣር እዩ ነይሩ። ብዝተኻእለና መጠን ሙሉእ መዓልቲ ምእንቲ ክንሰርሕ ንብሙሉኡ እቲ ህንፃ ልክዕ ከም ናይ ቀደም ድልድል ጩራ ፀሓይ ከም ዝኽተል ጌርና ኣስተኻኸልናዮ። ፊልም እውን ክንሰርሓሉ በቂዕና። እዚ ብጣዕሚ ከቢድ እዩ ነይሩ። ይኹን እምበር ከም ዝሰርሕ ጌርናዮ ኢና። ኣብዚ ህንፃ እውን ናይ መጀመርያ ኮፒራይት ዝኾነ ፊልም ወይ መሰል ቅዳሕ ዘለዎ ፊልም ዝኾነት ናይ ፍሬድ ኦትስ ሲነስ ናይ መጀመርያ ኪስ ብዝብል ኣርእስቲ ተዋሳእቲ ሜይ ኢርዋንን ጆን ራይስን ተላፊኖም ንምስራሕ በቕዑ። ኤዲሰን ኣብ ምህዞ ዓለም ብዝያዳ በቲ ንኤሌክትሪካዊ ዋሕዚ ወይ ኮሬንቲ ንምብሓት ምስ ጆርጅ ዊስተንሃውዝን ኒኮላስ ተስላን ዝኣተዎ ህልኽን ውድድርን ብዝያዳ ይዝከር። ኤዲሰን ነቲ ዲሲ ዝተባህለ ሓደ ኣንፋዊ ዋሕዚ ኤሌክትሪክ ክምህዝን ክነድፍን እንከሎ እቲ ዓብዪ መሃዚ ተስላ ድማ ንሓደ ኣንፋዊ ዋሕዚ ወይ ኤሲ መሃዘ። ናይ ክልቲኦም ምህዞን መን ዝያዳ ዓብለለ ዝብል ህልኾምን ኣብቲ ጊዜቲ ንብዙሓት መዛረቢ ዛዕባ ዝኾነ ክስተት ነበረ። ኤዲሰን ሓደገኝነት ናይቲ ብተስላ ዝተማህዘ ኣገባብ ንምርኣይ ህዝቢ ኣኪቡ ምርኢታት እናስረዐ ተሓላለኸ። እንተኾነ ድሕሪ ጊዜ እቲ ናይ ተስላ ኣገባብ እዩ ብዝያዳ ክልመድን ክረዓምን ዝኸኣለ። ኤዲሰን ኣብ ህልኽ ይእቶ ዳ እምበር ካብኡ ንዝዓብዩ ሰባት ዘድንቕን ዘየቋናጽብን እውን ነበረ። ህቡብ ክኸውን ይድለ እምበር ዕቡይ ግን ኣይነበረን። ሓደ እዋን ብዛዕባ ናይ ኣልበርት ኣይንሽታይን ቲዮሪ እንታይ ተሓስብ ተባሂሉ ኣብ ሰሓተተሉ ጊዜ ኤዲሰን ከም ዝበለ What do you think of the Einstein theory, Mr. Edison? I don't think anything of Einstein theory because I can't understand it. ብዛዕባ ናይ ኣይንሽታይን ስነ ሓሳብ ወላ ሓንቲ ይሓስብን፣ ምኽንያቱ ምንም ስለ ዘይተረዳእኒ ክብል መለሰ። ኤዲሰን ናይ ተፈጥሮ ኣድናቂ እውን ነበረ። ብጠቕላላ ዋና ናይ 1997 ምህዞታት ዝኾነ ኤዲሰን ኣብ 84 ዓመት ዕድሚኡ ኣብ 18 ጥቅምቲ 1931 ካብዛ ዓለም ብሞት ተፈልየ። ዓለም ሕልፈት ናይቲ ብርሃን ዝለገሰላ ሰብ ንገለ ሰዓታት መብራህቲ ብምጥፋእን ብምንካይን ዘከረቶ።
ተፈጸመ። ክቡራት ተኸታተልቲ ንሎሚ ተዳልዩ ዝነበረ መደብ ዝተኸታተልኩም ነይሩ። ዝቕፅል እዋን ብኻልእ መደብ ክሳብ እንራኸብ ሻሎም